السلام علیکم دوستو، کہ اڄ دی ویڈیو بہت افسوسناک ہے کہ میکوں پتہ لڳے کہ ہݨ کہ میں اتھے دکان دے وچ، اپݨی دکان تے ٻیٹھا ہم، میں کہ کیوں نہ دوستاں نال ویڈیو شیئر کر گھناں کہ میں حنیف بھائی ہوݨی دی ویڈیو ݙٹھی ہے، جام عمران حنیف بھائی ہوݨی، انہاں دی میں ویڈیو ݙٹھی ہے کہ انہاں دی ویڈیو تساں کافی لوک ݙیکھ گھنسو کہ آر جے مہوش دی جیڑھی دھی ہے نا مسکان زہرا، او فوت تھی ڳئی ہے۔ تے مہینہ پہلے تہاکوں پتہ ہوسی کہ یونس فوت تھی ڳیا، اوں خودکشی کیتی تے اڄݨ مہینہ کائنی تھیا تے ول مسکان زہرا خودکشی کیتی۔ اچھا، پتہ نہیں کیا مسئلہ بݨیا، کیا نہیں بݨیا، اللہ پاک معاف کرے۔ ݙیکھو تہاݙے سامݨے حالات ایہو جہے تھی ڳئن کہ جیوݨ نہیں پئے ݙیندے۔ کہ میں کہ دوستیں کوں کافیاں کوں پتہ ہے، پتہ نہیں کائنی، تے ول میں کہ پتہ کر گھنوں۔ میں ول جیوں ویڈیو ݙٹھی ہے حنیف بھائی ہوݨی دی، ول میں حنیف بھائی ہوݨی نال رابطہ کیتا، انہیں آکھیا واقعہ سچ ہے۔ میں کہ کیوں نہ ہݨ دوستیں نال ویڈیو شیئر کر ݙیوں کہ کافی دوستیں کوں پتہ ہے، کافی کوں کائنی۔ اور جنازے دا پتہ حالی تک کائنی، جیوں ہی پتہ لڳسی او حنیف بھائی ہوݨی اپݨی ویڈیو دے وچ ݙسیسن۔ تے انشاءاللہ اگر پہنچ سڳیے تے اساں آپ ہی ویسوں جنازہ پڑھݨ۔ ساݙے کولوں تقریباً کوئی 2 گھنٹے دا سفر ہے، ڈی جی خان کولوں اڳوں 1.5 گھنٹے دا سفر ہوسی۔ تے باقی دوستو کہ میں آکھے اتھیں دکان ٻیٹھا ہم، میں آکھے دوستیں کوں ݙس ݙیواں کہ ویڈیو